اس پیغام دے نال۔ میں سینہ چاک ظالم دا قلم دی نوک تے کر ویساں۔ اہل قلم دی محفل ہے اور اہل قلم دھرتی دے عظیم سپوت دی تعزیتی ریفرنس which آئے کھڑے ہیں کہ میں سینہ چاک ظالم دا قلم دی نوک تے کر ویساں، میں اس ماں دھرتی دی خاطر ہر خطرے نال لڑ ویساں۔ میرے حالات دے اتے میرے جذبات غالب ہن، جے میں اجڑاں تے کئی ڳل نہیں۔ سبقت سئیں، جے میں اجڑاں تے کئی ڳل نہیں، جے قوم اجڑی تے مر ویساں۔ کوٹ ادو دی سوجھڑ دھرتی دے تمام سجاگ فرزنداں دے نام، رانا فراز مند دے دست بستہ سلام۔ مشتاق سبقت سئیں نال وی میرا عقیدت احترام دا اوہو رشتہ ہئی جیڑھا دھرتی دے عظیم کہیں سپوت عاشق بزدار سئیں دی صورت وچ ہووے۔ او ساݙے سوجھل دھرتی واس دے صوفی تاج گوپانگ صاحب سرپرست اعلیٰ ہن، انہاں دی صورت وچ ہووے، یا ساݙی دھرتی دے عظیم خدا بخش ڈڈا صاحب دی صورت وچ ہووے۔ اور مشتاق سبقت سئیں دا میں کلام جݙݨ وی آنا، انہاں کول خصوصاً سݨنا، ساݙے سر دی سبقت چھاں کائنی، تیݙے شیش محل سن کہیں لیکھے۔ جتھوں خس خیرات دا نہیں لبھدا، کھڑوں جھولی اڄ ساݙے کہیں لیکھے۔ ساکوں لوڑ ہے قطرے قطرے دی، ہووے پار دے چھل ساݙے کہیں لیکھے۔ بڑا اچھا کلام ہے۔ اونویں تاں انہاں دا ہر کلام سݨن دے قابل ہوندا ہئی، اور جݙݨ تک مشاعرے اچ میں سبقت سئیں دا کلام نہ سݨاں، جتنی جلدی یا جتنے دوستاں دے مسائل ہوون نا، میں اٹھی نہ سڳدا۔ اے انہاں دا خراج ہے، انہاں دی تحسین ہے۔ کوٹ ادو دی سرزمین، پٹھاݨے خان دی سرزمین، انہاں دے ہن اشرف پٹھاݨے خان، بڑا سوہݨا کلام، بڑا بہت سارے سرائیکی دھرتی واساں دی سرزمین۔ لیکن اڄ میں اپݨے انہاں عظیم شاعراں دوستاں کوں، جنہاں کوں میں دھرتی دا سفیر سمجھداں، انہاں کول ہک شکوہ وی گھن کے آیاں بطور ہک دھرتی دے فرزند۔ اور اے ݙکھ نال میکوں آکھݨا پوندے کہ ساکوں جݙݨ وی سݙ مارے ساݙے شاعر، ادیب، دانشور، اڄ دا اے کٹھ گواہ ہے کہ میں ہر کم چھوڑ کے اتھے پہنچاں۔ اپݨی تمام مصروفیات کوں بالائے طاق رکھ کے اساں ترجیحاً اتھے پہنچے ہیں اور انہاں نال لبیک کیتا ہے۔ لیکن اگر تہاݙی ذات دی خاطر، تہاݙی نسلاں دی بقا دی خاطر سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے پلیٹ فارم توں رانا فراز نون یا اوندی جماعت دے نمائندے طور کول ڈاکٹر صاحب کھڑے تھیسو ذرا۔ ڈاکٹر اشرف صاحب اگر الیکشن لڑن تے اپݨی ذات دی پذیرائی واسطے نہیں لڑے، انہاں کوں پتہ ہے کہ میں وسائل لا کے، پیسے لا کے ہارساں، میکوں وی پتہ ہے۔ لیکن اساں اے تاں میسج ݙیواں کہ قوم کم از کم ساکوں سرخرو کیتے۔ اتنے ووٹ تاں ݙیواں ڈاکٹر صاحب کوں کہ اساں وی ݙکھا سکوں کہ میاں لسٹ اچ ساݙا وی اتنے بندے ڳئے، سرائیکی دھرتی دا، قوم دا ووٹ کیتے۔ میں ہݨے ملاں، میرے ݙو چار دوست شاعر میکوں آ کے ملن تے میں کانے چوں اپݨا شکوہ ایں پیش کیتا ہے کہ میں کہ بے وفا سے بھی پیار ہوتا ہے، او سمجھݨ والے سمجھ ویسن، میں نہ گھنساں۔ بڑا افسوس تھیندے کہ دوست نون لیگ دا جھنڈا چائی کھڑن، پی پی دا جھنڈا چائی کھڑن۔ اپݨی سرائیکی دھرتی دے امیدوار کوں اس پروں سپورٹ نہیں کریندے کہ یار اے تاں شاید ہار ویسن۔ یعنی کہ ول مفاد پرستاں تے نظریات پرستاں دا کوئی فرق نہیں رہ ڳیا۔ ول صرف اساں اپݨی ہوں جاگیرداری سسٹم دے پچھوں ہیں۔ تے ول اڄ میکوں مختار کتھن مخلص سئیں، مخلص سئیں کھڑے تھیسو ذرا میرے کول آسو۔ اڄ دے اس سفیراں دے کٹھ اچ فیصلہ کرو، رانا فراز نون کل کوں تہاکوں کہیں کوئی دعوت نہ ݙیسی، نہ ہی کوئی بندہ کھڑا کریسی۔ ول اے تحریک دا جھنڈا چھوڑ کے میرا خاندان پارلیمانی سیاست کریندا کھڑے۔ اساں M P A, M L A, minister وی بݨدے کھڑے ہیں۔ اگر رانا فراز نون اونکوں ٹھوکر مار کے اقتدار پرستی کوں آئے تے تہاݙا جھنڈا چا کے آئے، کیا تساں میرا ساتھ ݙتے؟ ڈاکٹر ساجد اشرف چانڈیہ، جیڑھا کہ تہاݙا وسیب زادہ ہے، دھرتی زادہ ہے، کوئی ٻاہروں نہیں آیا، کوئی مخدوم زادہ یا کوئی قریشیاں گیلانیاں کوں ٻاہروں نہیں آیا۔ اگر ایں دھرتی دا فرزند تہاݙے کول ٻوہا ٻوہا آ کے ووٹ منگے، کیا تساں اینکوں سپورٹ کیتے؟ مخلص سئیں کݙے؟ مخلص سئیں، اڄ تے انہاں سفیراں دے کٹھ اچ فیصلہ کرو، کیا ساکوں رول بیک کرݨا چاہیدا ہے؟ کیا میں اپݨی پارلیمانی سیاست خاندان دی سنبھال لواں؟ اساں ڈاکٹر صاحب کوں آکھیا کہ ڈاکٹر صاحب، تیکوں گݙی چاہیدی ہے، پیسہ چاہیدا ہے، تن من دھن حاضر ہے، لیکن میں ول ݙکھ نال ایہو آکھساں، ظلم بے رحم نگری ݙسا کیندا ہے، کون غریباں تے کھولی اندھاری کھڑے، اس قوم سادی مرادی کوں کاں گھوڑا کر، اتوں ݙینہہ رات گھتی قہاری کھڑے۔ اہل ارباب جنہاں تہاݙے حق غصب کیتن، ظالما، ظالما ظلم لاڳو نہ کر۔ اڄ کݨک نہیں وکدی پئی تہاݙی، اڄ تہاݙا کسان ول اپݨی خون پسینہ ݙے کے وی روندا ٻیٹھا ہے۔ اور میں خود ہک کسان دا ٻال ہاں، میکوں تہاݙے کرب دا پتہ ہے۔ لیکن میں ول ایہو آہداں کہ قوم جاڳی اگر، ݙو قدم ٹر پئی، ساری دھائیں دا عرشوں جواب آ ویسی۔ رل کے سارے تساں سب کریسو چا اگر، انقلاب آ ویسی، انقلاب آ ویسی۔